ጆን ብላክ ቀጽል ወሎ አድሐነት ደማ በዚህ ነገር በጣም ሐሪቃላ ማለትዩ ካብኩሉ ካብኩሉ ናይ ጥራይ አብ ኢንተርኔት ቡሽት ንጻፉ ናይ ዝጻወተለ ሐሊፉ ወሲላላ ናብጓሌ ተሰጋግሩ ጆን ብላክ ኢላላ ማለትዩ እንደን አድሐነት ነዚ ነገር ሰዛረበቱ አብዚ ቀድም ክልተ ማዓልቲ ዝተረኽበ ቪድዮ ክኸውን ከሎ ገገሊኦም ዩቲበርስ እንታይ ይብልኹም ንኣኹም ንኣኹም ከንሕጉስ ክንብልሲ 8 ሰዓት ጥራይና ንድቅስ ይብሉ ኣነ ግን ሓንቲ ሰዓት ከማ ንደቂሰ ኣይፈልጥን እዩ እሞ እዚ ብጣዕሚ ዘሕዝን ነገር ናይ ኣድሓነት ጓላ ሜቢ በቲ ዝበፅሓ ነገር ንባዕሉስ ናብ ሕክምና ከም ብሓድሽ ዝናይ ሕፍራቱ ጋለ መለ ምሽኢሉ ይሰድድ ገለ መለ ተዋሪድና ውትራን ሜትና ኣዋልድ ኣብናና ገለብለኒ ሕጂ ኣንብሎ ማለት ደቀይሲ ጓለይ እዚ ሞባይለ ጌም ገለ ስለተፃወተሉ ወላት ዘለኹ ኣነ ሰንቢደ በዓለይ ሰንቢደ ሎ ማዓንቲ ምስደድለሽ ተቆልዓ ክትፀረፍ እያ ትውዕል ምሳና ኖ ክትፀርፈና እያ ትውዕል ተዋርደና ዞም ከምዝዶ ዞም ከምዝዶ ዞም ከምዝዶ ተዋርደና እያ ትውዕል ሪኢት ተበልኳ ንሰለስተ እየንሲ ኤርትራ መጣውልሽ መጣውልሽ ኤርትራ እንዴ ያለራ ዋትስአፕ ኩብራ ተዓዘብቲ ከመይለኹም ድሓንዶ ጸጋጥዕናኹም ኣብቲ ዘለኹም ቦታ ኣሜዚንግ ደይኹነልኩም እንዳበልኩ ነዚ ፕሮግራም ክኸፍተወይ ማለት እዩ ሓደሽቲ ዝኾንኩም ንዘይትፈልጡንናሆም ኤክስ ክበሃል ከለኹ ከምዝኣመሰለ ጮማ ዝኾነ ድቃስ ኢና ነምፅኦ ኢንፎርሜሽናት መቸስ ሓደሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ከምኡ ድማ ማለት እዩ ላይክ ነዛ ቪድዮ እንዳሃብኩምና ናብቲ ፕሮግራምና ክንኣቱ ኢና ምዝ ኣርእስትና ክኸይድ ይኽእል እዩ ዝበልክዎ ቪድዮ ኢና ሕጂ ሒዝና ክንመፅእ ዘለና ኣብ ቲክቶክ ዝግበር ነገራት ጥራይ ዘይኮነሲ ብኸመይ ነዚ እናኣሽቶ ኣዋልድከ ተፀኖ ይፈጥረለን ኣሎ ቲክቶክ ወይ ድማ ተኢነ ዓበይቲ ኣብ ቲክቶክ ጥራሕ ነብሰንደን ገለ ቀላሊዐን ዝገብራሲ ንንኣሽቱ እንታይ ዓይነት ሳይኮሎጂካሊ ተፀኖ ይፈጥሩሎም ኣሎ ነዚኣ ጓል እዚኣ ርኡ መቸስ ዘይሓዘነ ሰብ የለ ዓዘብቲ ከምዚ ከም ትርእይዎ ዘለኹም ይበቃ እዚኣ ጓል ስንእሽተን ቆልዓ በቃ ድንግልናኣስ ብኢንተርኔት ክተረክብ ተሓስብ ዘላ ኮይኑ እዩ ዝስምዓኒ ዘሎ ያ ከምዚ ከም ትርእይዎ ሲ እያ ትመስል ድንግል እያ ትመስል ቪ እያ ትመስል ማለት እዩ ኤንደን ኣብዚ ክንዛረቦ ዝደለኹ ብፍላይ ድማ ሓንቲ ኮመንት ክርኢ ከለኹ ማለት እዩ ልበይ ብጣዕሚ ተተንኪፉ ኣብዚ ኮመንት እዚ ዝብል ዘሎ ከም ብበልኩመይ ኣብዚኣ ድማ ንኣኹም ክትመፃኩም እያ እታ ፅሕፍቲ ማለት እዩ እዚኣ ሕጂ በደል የብለን እተን ከምዚ ዝመሃራኣ እቶም ንከምዚ ኣጥባተን ከፊተን ዝመፃ ጥራሕ ላይክን ፎሎውን ትገብሩ ኢኹም ተሓተቲ ሕልናኹም ይቕፃእኹም ኢሎም ኣሎ ማለት እዩ እዚኣ ኮመንቲ ሕጂ ሓቅነት ዘለዋ ኮመንት እያ ማለት እዩ ብጣዕሚ ድማ ልክዕ እዩ ዚ ነገር እቲ ምክንያት ኣብ ቲክቶክ ሕጂ ረአይዎ ምሽኪን ነገር ጥዑይ ነገር ገለገለ ገለ መለ ሒዙ ዝመፀ ሰብ ከምዛ ዘይረአኸ ኣም ብላይንድ ወይ ድማ በቃ ዓይነይሲ ህንፃ ከሊሉን ኣሎ ወይ ድማ ኦፕራስዮን ገይረ ኣለኹ እዩ ጡብ ሃምቦፍ ክመፅእ ከለኹ እቲ ላይክ ብራዘር ዝናብ ከማንሲ ክንድኡ ብዝሐ የብሉን ማለት እዩ ሓንቲ መዓልቲ ኣብ ዘይትመልእ 10,000 ላይክ ንኡ ስለ ዝኾነ ኣዋልድ ድማ ንኣሽቶ ኣዋልድ ነዚ ሃረግ ዝተኸትለን ማለት እዩ ኣብ ዘይከውን ውሳኔታት ይኣተዋ ኣለዋ ቀሲ ኢለን ድማ ናብ ካልእ ይኸዳ ማለት እዩ ናብቲ ሪል ናብቲ ቋሚ ነገር ይኣተዋ በቲ ካልእ ድማ ኣብቲ ኮመንት እቲ ዝረኣናዮስ እዋይ ገገሊኦም ሞ እንታይ የብሉ ነይሮም መሲሉኩም እዋ ሕጂ ድኣ ሞ ናይ ትኬት ከማ ናይ ንቆርፅኒና ሓቢብቲ ብውሽጢ ርከብኒ በቃ ክፅሕፈልኪ ከምዚ ገለ ማለት እዩ ዝበዛሕና ኣብ ደገ ዘለና ሓዳር ዘይብሎም ዓበይቲ ሰባት ብፍላይ ኣብዚኣ ፅንቂ ቀቢሎም ኣድሚዖም ከይዶም እዮም ዝምርዓው ሞ እዚኣ ጓል እዚኣ ምስረኣዩ ድማ በቃ ናይ ትኬትናሲ ሴፍ ጌርና ኣለና ይብሉ ኣለው ኣብኡ ከሎ ክርከብዎ እዮም ደልዮም ክበልዑ ማለት እዩ ሓመድ ብልዑ እናበልኩ
ناف كاله برنامج اوكي ابسامون زدمه بتعم ازرار بيت زخونت قلعه انا بفلي اي دون نو مالتي بتعم فتي اي دون نو انا خنز نغرات قال كري خلخ بتعم يدس بلني اي بزح دما زمست انسب اب انترنت اولموست بزو حيره اخوني نيره نزي اقول كن مصر اخو اي دون نو اتي مع استوديو اتي بز ابا سغاب ززارابن مساخوم كوين دما نتي ناتا زبلتو طعم قالات نمزرب تاغستي سينا مالتي اولموست اي دقسكون عيني تري ولخوم امو نافتا قول عسكي واو يا تولد شويه ترو اسمره اسمره ترى يغرم رو ادميش انت نو سبات سبات ارا ادل 6 نو انت ودا 5 انت تورجي قسبلش ارغطاني انا 6 نو ابزي اغنزر اخو نغير انت لا مالتي انت دا اوالد كم نسنتكم جميرو ديو تا ناي ادمه ندحريت ممطا تجمروا مالتي زي اس كاب حجي باحليو بلنا ويدما مسدمنا يتفطيرو ازيا عدما ترديوكم يخو اقنص ما يقمر اش 6 كيرترا غن ود ايتوبيا لمماطاش امايي ازي نبرت عندي انتي زهونش اه انديت ليون يشلال منين ما دراكيتش منين ما راكيتش اه كاريا زمان نم ياسنورش اياتينا اتاني لك هذا كاياتش غات نوري منبر ازي لمطا عندي የናት ፍቅር እኮ አይገኝ ለዛ ነው አይደለ ናፍቆቱ አላስቀምጣልሽ አብራችሁ የመጣችሁ ቀጥታ ለኔ ስትል ትክክል አሳርራ እኔ ነኝ ትክክል አሳርራ ትክክል እናርገው ማለት ነው ይገርም ነው በጣም ወደ ኤርትራ ተመልሰሽ ትሄጃለሽ ቤተሰቦቼ ነው እንጂ እዚህ የሚመጡት ሳልት ለምን አትሄጂ ምን ችግር አለ አንተ ጋር መከነኝ ስለምፈልግ ወይ አንተ ዛት ይላል ኤርትራ መጣውልሽ መጣውልሽ ኤርትራ እንዴ ያለራ እዚ አጓል እዚ አከም ዝዝራኹ ማነቲ ናባ ማሐርኛ ናብትግረኛ ንምትርጓም ግን በቃ ተቃላታታትሲ ምትርጓም ከማን ዘድልዮ ኾይና ይስማዓንን ከምዚ አይነት በዓል ሰናይ ተግባር ወይ ድማ ፐርሰናሊቲ ዘለዋ ቆልዓ ክንሐንጽውን ከምዝግባአና ከረኤኩም ስለዝደለኹ እነዚ አሒዘያ መጽእ ዘለኹ ግን መጻጽ ዝኾነት ቆልዓያ በቃ ካብ ኤርትራ አብስመራያ ተወሊዳ ኤርትራውት ክትከውን ከላ እንደነ አብዚ ዶንኪ ሾው ተጋቢዛላ ማለት ዩ በጣም እዚ ሾው እዚ ኩላትኩም ከምትፈልጡ በሚሊየንስ ዝራይ ሾው ዩ አብ ኢትዮጵያ ንና አሽቱ ቆልዑት ድማ ታለንት ንክህሎምን ወይ ድማ ዘለውም ነገራት ንከሪኡ ይዕድሞ ማለት ዩ ቤስት ዝኾኑ ንጽጹል ላይ ዝኾኑ አሎ መጻጻት ቆልዑት ዩ ማና አብዚ ፕሮግራም እዚ ዝቀርቡ ስጋብ ሕጂ ግን ከምዚ ዝበለት ንጽጽ ዝበለት ናይ ካቴድራለ ታራያ ስለዚ ትፈልጥ ንሕና ወን ነጣቃዓለና ከምዚ አይነት ቆልዑት ንፍጠር ፕሊስ عين ببلاش وقلت نمصايد ما ابزل على درجه بصحه كم نريا بتعم بعل ملو تسفاي درجه انترنت لب انترنت تقصصيرات ولا زي اقول زي ارررر انت اذا حنبوف دي ويس كلكل ناي بقع اذا مسل بقى تنطلطيلو سي كودق دليلو اذ زودقو مريت انكع مريت هيكون كو يزبلك اذ انت وديقو مريت حاسبكم ولخوم نخلتا يز تشدو مالتي حرام عبيدوم عبيدوم تبلالا نمنيو نمنيو عبيدوم ها نستيكني مالت سي اذ كمز انت جهره خوين يسمعني نتين حنبوف زي بلن ፍላት ንዝኾና ዋልድ ከምዚ ጌራ ተቅናኦማላ ወይ ድማ ተሕርቆማላ ማለት እዩ ፍላት ስክሪን በጣዕሚ ኣጆኹም እዚኣ ድማ እንታይ ትበሃል ፍላት ስክሪን ቴሌቭዥን ክኸውን ከሎ ትቐጢን እዚኣ ድማ እቲ ናይ ቀደም ቴሌቭዥን ምሻለዉ ብድሕሪት እውንቲ ዘለዎ ሕቆ ድዩ ሓንቦፍ ዘለዎ እዚኣ ድማ እሳየ ኣነ በቃ ናይ ሓንቦፍ ዋና ኣለቃ ኣነ ተቆፃፂረዮ ኣለኹ ሓንቦፍ ዘይብልክን ኢልክን ንብኣ ከብድኽን ይቀረፃ ትበላላ ግን እንታይ ሞ ድሓን ስፖርት መፂሉ ሕጂ ሓንቦፍ ዘይብሉ ሓንቦፍ ክህልዎ እዩ ገለ ነገር ዘይብሉ ገለ ነገር ክህልዎ እዩ እዚ ድማ ራእይ ናሆም ኤክስ እዩ ኣጆኹም ኣጆና ኣጆኹም ናይ ጀርመን ኣርከይ ድማ ሓንቲ ሰሊጣቶ ኢሉ ሓቑፉ ከእት እዩ ኣብቲ መርዓ መዓልቲ ዝተኸየደ ሳዕስኢት ግን ንኩሉ
تزبط ناطر فوق أبي الوالو سقاب كنت زدوت ميت زلو أب جرمان يا أبي الو أنا هون جرمان اندي زلخو قنسي كامي عزابو داي جاكسون ده أنت يسحسيو أنت ينقط كتو إلكتريك ده أنت ينقط كت إذا بلزم على تيو نم أنت يخوينو خمس بكا واو إذا حجوز كاس كل جزيء قد سلكا خمس يخون أبت حداروش تون مسأتها خمس جيركا كل جزيء تحجوز وتا مركنو ترايك بلكم زخ الجنس جاب كندز السجاب تتأميو مايكل جاكسون كمان خمس جزيء ينقط كت أنا لاقنيش ما تا ما تا إلكتريك خمس جزيء ينقط كت أنيو أنت يدات أميت بكا سومر بعد يا خا عصرت عمل تحليف كيو على جرمن بوب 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 مارادونا كان محجي عب 1934 إلكا أنت جمر كتصبوا أي كون النمبر إذا حجوس زس كان محجي مارادونا دي أب جالير أيوه سخمان جل نجر كخب كب كله سبيتون كم أمالات نديو جنسي كتجت أمي بالكان درك خمس نبرة كاس كتجت أمي بالكم أنا يتحفرون هذا كان أي جرمن بليس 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 دكاس كليو زيدك أسني good day هذا يوم إيه الله حجي بتعمي حزين الله خو مالتيو إزيوم أكتيفيستسي من كم زخونو تبوق جرو زرينا جري مالتيو نفعت الله حماتنا الله جن بسكرين كرأي وخلو ورزيات يوم زمسلم بر بوشت أمسي أنت عينت ديفوت اللهم كله يا أدحانت ماتشس كلنا نفلت عينا نايسن ميستر نمزرقف ندحري تايتب لنا مالتي زرقفون ده زرقفات اللولا نجوم بلاك دما بتعمز حزني كرم حجي خمان انا تزاري بلوني ري مسحنتني اشتن قول كمان تزراري بني ري تاقول قن انتاي قد شكا إلا تنمبر مالتيو بزوح نقرات كان قبر حجون كن اقصلا لخو ادحانت بتعمى حزينة كاباي حليفو سيلانا عاي بإنترنت سبق جيرو اقامات إلو تسويتو ليس نقوالي دما جاميرو وحجي تفلا اللامو بتعمى زحزن نقريو لبيوز تنكف ابزخونا تستساتفو بزوحات اللو كان بعال إدريس قالا تساتفو ميو مزن نقرزي نحنون تساتفنا يولنا نسخون دما تساتفو لتخونو مالتيو عب درجة كن نبسوح لنا ازو قدايزي عبيت إذا وزيما ناجم قط أجمع له حجي بزعب هذا يوم سيجان تايت تايب لكني ركوم رح أوكي لكني رح هذا كذي أب لا يكون أم تينا نيرنا أبوش تي نايب حق سيريس مر بلن نيرو قل عز ولد اللي سينا بلن نيرو تعلمت ناجيران على أبز هولندي ورقة زي بلن كأو عند خوال اللي دبلن نيرو بزعب أولاد بتعمي تنق بيد ويك والدي دليو أنت جانا حد إذا نايدك أي كمان أتأذ شكر دين ولد دين مر عوك قال بلن أنا مرة تلاقي ربوش تناجر كا أنا أحسني ده أنا مرح صايد أكون زي نمرعه أنا سبق حراي ديت بلني سيريس كوينه خمس بلني كمان سي سألنا أي مشاني تنقها قالي تسي أجيمس لتسعات بموبايلي أت إنك غير جديت بحال جديت بحال أبزي لين شوبين تقميت على حنتي نعون عين تفلت أنا مسكر أجيدي كمان تسأل سديد الله أنا ناتو قوم تسدد لي نع أون قوم سديد الله فلت هذا معلت مالتي حجي إذا أنت عشان كوبي قردي كوبي كوبرايت يا ردي سدو ولا أورجينالي فنو سيل سد لي سيل إذا نبرتو رأي يوم متوسق إيه كوب بوتران ما يتبلني قالي حجي موبايلي سلة حزة أنا يبلو أنا غمزي فوتني إذا ناي سعلق نقل أنا يفوتني حتى زرابة خمان أنا بفيديو خفيفة أعلي لمسب أي فوتني إذا فيديو مخفر حجي أنا بقى حما علقو كمان أبز ناي دك أي كم زمن سكون الزغل لك أتم سوى دوك طيب لأن نيرو كذا هلا الأيوة تكلبر أيوة ومشات ليتي رأي العادية بعدين ما حطيت الفلبي قفطهم بيدو كم سواي سبحان الله وكلاس يا تب دحنا هلا قد فيه شيء كان قرنا حجي سيل الزناي حفرته قال ما لمش سيلي يسدد قال ما لتواريدنا وتران ميتنا أوالد أبينا أنا قال بلن حجي أنا بلو مالت دك أي شيء قالي زي موبايلي جيم جلس لا تتصاوت ولا تماكل أي ودي موبايلي لا تحزوه نقوم مدك أسيمة أم قرص قبر الأيفوتوني أنا يا حوات يا ترابيان بجاكم يبلنني يروح حجي قوم تات سألي أنا مرة يقطعي باس نيرا مسؤول كلاي نقرنا عين عنده حزب باس الناس نبره
هولندون متسي لنيريو هولند متسي جون بلاك علام او بكا نندا ادوبلينا سي تقليلو كبلو ميوز دل زلو مالتيو كابادي او كابادي ا حليفو كاباد حنت حليفو سنغوالا از نغير زي كسدد كلو بدايركت ولا نابع ايست دومبر ز كامنيت صغم علومش انت عينت صغم يخون اد حنت ديا شللتنا تاري زلا ويست ما جون بلاك وندما از نغير اندا فلطه كم زخونون نيشتن هينت جل سمعنا لنا مالتيو نتا قول اخ مانسي كونتاكت جبر خمس فتنا از نغرون يفلطالو انيويز كن شللتنت نياد حنت حجون دقيموم منغستي نزا قول عزي اسي نابريهاب سنتر كوسدوا كم زخليو تي چمچم تاسمع زلو واي زي اقولع كتريو زي قبعة عبزين سنة إشل إدمي عسي مززة عمسالة نقر دما نايجون بلاك تزحرر مولوكينو السوري عسي أين أنت يخون زي أقول عزي أبت عمز حزن نقريو إزن نقرات زي عاد حانت أو تقاتو اللامبر تزاري باتو اللاخمان نخالق محزة أخمان سي كمو خمس سدل لاما لتيو إز نقر انتاي نخلوم ديو خسدل لوم بموبايل ديو خسريوم دليو جون بلاك انت عينت I don't know انت عينت تتميت يوزن لو بز قد دايزي وي بزوح نقر سايكولوجيكال خمان كمر مرال لو نسعب وسب كنفلت را يوزن لنا من يوزن سب كنبل قلنا مو عبناي جون بلاك زل لكم الرعاية جست بك زما اخلق خونا لو زما لت حبرته سمسمات يناي نينا اشتو والد كمزي عينت نغرات بدايركت دي بي انديركت مسداد جلسي بتعم حنقول زبلاشو نغر يو انيويز ريلي زبلكم زلخو عاد حنت وانت تصيكي انت هاي مو مس وانت اذا سدادد كمزتا تعلك انت هاي ديو صراحكم ازيوم اكتيفيست بحالو بكا وي جود كبرت عزبتي از حجي نلوم زبلكو بروغرامينيرو نلوم ايكونن اكزاكتلي مالتي وحجي قال الفيديو كمان كور ريمو نز مساله چوما زخونه علالاتن انفورميشناتن دقس تخفلو كي تدقس از مص زلو انفورميشنات سي لايك محبسي انت تبقولا مالتي سبسكرايب كم او نخالق غزي بخالق بروغرامات سغب نراخب اطعمونا اخو من دابلنا peace peace